اون بھری ہوئی تو ایک خالی بہتر ہے بالکل ان کی کیا وجہ ہے کیونکہ ایک خالی ہے سگو اللہ توکل ٹھیک ہے بھائی آسی کہنی تے جا آپ بیٹھے ہیں نام بالکل ادھار والے منگن والے بکھے جڑے پیسے نہیں دیندے صرف اتھان کے پیون نہ کھٹ دے اوتے یہ جے گاہکاں دا تساں کیا کرنے اچار پاون تے باو پا کے تے کھا کے دے ہن دیکھو نا تواری مسکراہٹ بھی چہرہ بھی خوبصورت آندا پے اور اب دور پرے پرے کرو انہاں کو بالکل ادھار بندے ختم ختم یہ جے بری ہوئی کول او خالی بہتر ہے یہ خالی بہتر ہے نیٹ والے کیش دیکھو کل پوچھو انہاں کہا تو بھائی ادھار والے بندے وینے ہاں سارے ہن کوئی آندے نہیں یہ بہتر ہے ہاں بھی آپ بتائیں رمضانی استاد ہن ادھار والے بچ گئے سارے جی جی سارے آواز کڈ ویسے کے نا بالکل سارے بچ گئے ہن سارے جڑے آنے نگت والے آنے تے ہن کیا فائدہ تھے بڑا فائدہ تھے ادھار والے آنے کراں دے ونے کراں دے ونے ہن نیٹ تو کو مندے لے دا کڈے نے ہن مندے لے دا کڈے نے اے گل صحیح ہے جی مندے کڈے نے ہن تے ہن او کڈے گئے بھائی تو عزت ہے نا ایک آخر کہیں دے پوترو تو سا کہیں دے اولاد تے او جے بندیاں کو پرے پرے کرو